በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ኣብዘት ዘለኹም ምኾንኩም ብጥብዓትን ብኣንቃዕድዎን ትከታተልዎ ዘለኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበ ትሑታን ንኽፈልኩም ትብል ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ረህዋ ሰላም ቅሳነት ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ደበሳ ቅዱሳን ይደብስኩም። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ነዚ ጉባኤ ዝኸውን ንህዝቡ ዝኸውን ቃል ኣብ ልሳነይ ከንብር ኩልኹም ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኹላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ዝዓቁር ጥጡቕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ክህበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና። ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቃድ እግዚአብሔር ጠንቅታት ምግሃዝ ትእዛዝ እግዚአብሔር እንታይ እዩ ኣብ ዝብል ሓተታና እቲ ቀዳማይ ጠንቂ ምግሃዝ ትእዛዝ እግዚአብሔር ህርፋን ከዊና ኣምላኽ ምዃኑ ርኢና ነርና። ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር እንሪኦ ከዓ ፍርሃት ሰብ እዩ። ሰብ ብብዙሕ ክፈርህ ይኽእል፣ ንሰብ ክፈርህ ይኽእል፣ ንማዕበላትን ባሕርታትን ህቦብላታትን ክፈርህ ይኽእል፣ ንእንስሳን ንኣራዊትን ክፈርህ ይኽእል፣ ንኹፋኣት መናፍስቲ ክፈርህ ይኽእል። ፍርሃት ሰብ ወይ ፍርሃት ተፈጥሮ ግን ክልተ ኣበሳ እዩ ዘለዎ ኢሉ እቲ ቀዳማይ ንእግዚአብሔር ካብ ዝፋን ክብሩ ካብ ዝፋን ልብና ምልዓል ብድሕሪኡ ከዓ ኣብቲ ቦታ እግዚአብሔር ካልእ ኣካል ምቕማጥ እዩ። እግዚአብሔር ከም ዘይረድእ እግዚአብሔር ከም ዘይሰምዕ እግዚአብሔር ከም ዘይርኢ ቆፂርካ ንእግዚአብሔር ካብ ዝፋን ክብሩ ምልጋስ ብሕሊናና ማለት እዩ። ንእግዚአብሔር ካብ ዝፋን ክብሩ ምልጋስ ተቀዳማይ ኣበሳ፣ ተኻልኣይ ከዓ ኣብ ቦታ እግዚአብሔር ካልእ ኣካል ምትካእ ማለት እዩ። እግዚአብሔር ካብዚ ከምዚ ይሰውረና። ምፍራሕ ክሳብ ክንደይ ሓደጋ ከም ዘለዎ ስለ ዝፈልጥ እግዚአብሔር ኣቐዲሙ ንነቢያት ክልእኸም ከሎ ነዚ ሕድሪ እዚ ይህቦም ነይሩ እዩ። ንኣብነት ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 15 ቁፅሪ 1 ድሕሪ እዚ ነገር እዚ ቃል እግዚአብሔር ብራእይ ከምዚ ኢሉ ናብ ኣብርሃም መፀ። ኣብርሃም ኣብራም ኣይትፍራሕ ወልታኻ ኣነኤ ዓስብኻ ኣዝዩ ክበዝሕ እዩ። ስለዚ ካብታ ኣይትግበር፣ ካብ ዓድኻ ውፃእ፣ ካብ ህዝብኻ ተፈለ፣ ናብታ ኣነ ዝብለካ ኺድ ቦታ ኪድ። እዚ ኩሉ ትእዛዛት ተግቢርዎ እዩ። ካብታ ናይ ከይገብረን ዘለዎ ግን ኣይትፍራሕ እዩ። ወልታኻ ኣነኤ ዓስብኻ ከዓ ኣዝዩ ብዙሕ እዩ። ምክንያቱ ብዙሕ ብፍርሃት ዝፈታተኖ ጉዳያት ይመፅእ ከም ዝመፅእ ፈሊጡ እግዚአብሔር ኣቐዲሙ ኣጠንቂቁና እዩ። ነዚ ሓሳብ እዚ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንደቀ መዛሙርቱ ሓደ ካብቲ ክገብርዎ ዘይብሎም ካብ ዝባሃሮም ትምህርቲ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 10 ቁፅሪ 28 ነቲ ነፍስን ስጋን ኣብ ገሃነም ከጥፍእ ዝከኣሉ ደኣ ኣዝኹም ፍርሕዎ እምበር ነቶም ንስጋ ዝቐትሉ ንነፍሲ ግና ምቕታላ ዘይከኣሎም ኣይትፍርሕዎም። ኣይገብሩን እዮም ኣይክእልን እዮም ሽግር የለን ማለት ኣይኮነን። እንታይ ደኣ ክሳብቲ ዝለዓለ ሞት እውን እንተኾነ ብስጋ ጥራዮም ክቐትሉ ዝኽእሉ። ስለዚ ንመን ፍርሕዎ? ነቲ ነፍስን ስጋን ኣብ ገሃነም ከጥፍእ ዝከኣሉ ስልጣን ዘለዎ እዩ። ስለዚ ንሰብ ምፍራሕ ማለት ነቲ ነፍስን ስጋን ኣብ ገሃነም ክቐትል ዝኽእል ኣልዒልካ ነቶም ስጋ ጥራይ ዝቐትሉ ኣብ ቦታ እግዚአብሔር ምቕማጥ ማለት እዩ።
بقندو كريستناو صواعيت كريستناو نابراز حتى نجر أقدمو ويتانان مدحنا نيس كريستوس أبو إنجيل لوكاس معرفة الشعب تقصد عسران سلستن دد حريك سعب زدلي نفسه يقبز مسكلو أبسس بحيل علمه يسعبني سلازي مسرت كريستنا إزن ده زي كوينو نرابحان تغينو نسلطان انتغينو نشارنت انتغينو نخالق حلافن طفاء النجر انت خوينو مجمار كريستنا كيسو قوما يزقصي سلازي انتاي كم زحاتهم انتاي كقبرو خمزلو وما قدموا قدمي مسعبو نكريستوس مسعب زلوا خبرن زحاتو واغان انت خفلتيلو اقدمو كسعبن زدلي نفسو يقبزي انبار فرحات سب كما يزمثل أبزا ساعات 30 كلتن 21 كلتن كم زبل موسى دمانا أرون إذا عبي حاتيات زمس أخلص إذا هزبزي انتاي قبرك كابلو أرون كا خورا قويتاي أيندد إذا هزبزي كفو هزب مخانو نسخات فلت يخاي موسى ناب انبا أملاخ مسكده موسى دونغيو أمالخ تقبر لنا قل مناز خودو مسبلو كهان أرون نتوم حزب سلز فرحة زي أمنلون زي كون نجر النافلته نتوم حزب سلز فرحة ورك مراح غيرو كاب قبصي زوصوخا أهمال اختخا نو إلو ناب أملخو تعود يحلفو هيبوهم أبتبوتا أكزابير أبتخبري أكزابير ورك مراح قميتو نكزابير كوال علو أبتي زفان أملخ ورك مراح قميتو بسنكو زسعبه سعبين كا عزيو بزحي زابير زستوعلو أمره هابنا اتوم نخنا عنك سليو موسى زلعهم لأخات أقدمو زابير بأخ موسى غيرو تبعو صنعو كابتبوتا خا فرة تمالو إلو عزيزو ومنيري أبزهلكو 10 أزت إزاز عزيزهم بزيحهم مستملسو اتوم 10 بجكا أياسون كاليبن جنا أبتبوتا أكزابير نكزابير العلم دك عناقن كالوت سقاماتنا غميتهم كاليب نايتبعات زخونة ملغتي نتابوتا بحيل أملاح كنحزائنا تابوتا خا بمسلا غيرو مس إياسو زللاوينا أمسي خمي كم زخونة فرا أرديو نتوم حزب مسردوهم اتوم 10 مساعتهم زخودقن كالي سبسابي ما غميتهم اتوم مسؤو دايبهم زنبورو سبات قنا نسو خابانا زحيل همو نابت حزب تخنديب آي نخيلنينا نمدر تسفاقنا أبتو آي نخيلنينا انتاي دا نقبسينا نملسي أبو دما نقعد دك عناق نقعد عليت نقعد دك عناق رأنا نحنا أبقى عد معيننا كمن بتاخونا أبعينتون كا كم ونبرناي እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ነቲ ባሕሪ ጨዲዱ ዘሳገሮም ባሕሪ መቂሉ ዘሳገሮም ንጸላእቶም ኣብ ባሕሪ ዘጥፋኣሎም እቲ ብደም ካብ ደመና መና ዝምግቦም ዘሎ እናመገቦም እናሃለወ ካብ ከውሒ ማይ እናፈልፈለሎም ፀሓይ ሃሩር ከይሃርሞም ብደመና ዘጽልሎም ለይቲ ክጓዓዙ ከለዉ ብዓምደ ብርሃን ዝመርሖም ኣምላኽ بدك عناق تكي أموين سلازي نحنا بعيننا كمان باتاخونا أبا عينتون كأخوم ونبرناي أزي بسنك فرحات سيطان نتتبعات هاوزيو نتخبر أملاخ العلو زقمت اللوميو انبر أب عيننا زبل وزلو خوم ازما سلام أب عينهم كأخوم ونبرنا زبل أزي بفزهم حاسوتي زاكير زستوعلو أمره هبنا سلازي نرأسهم عليهم نتهزبي كم زعلوه سعبين منتاي كم زخانة أزي أزيلي تاريخي قال صويب كال كابتوم بفرحات بزح عبساز قبرو معنا ممهاري كخاننا أبقى دماي ساميل مع 15 كلتن كساب 23 ساميل كا نكزاب هرس زحر مسوات حرودن كم مسمع ده إجزابير قرده حقوسه إنه هذا ما
مسمع كام مسواتي صن مبال دما كاب سبح دعول يبلز علواتسي حتيات تنقلنا يهلخ كا مملخ طاوتن ترافي منيو نقال سلازنا عاكايو نسخ ان خيت نقص نعاقك مسمع كام مسواتي صن مبال دما كاب سبح دعول يبلز ساميل كم زمز دحر شوعته معلت خمس مز دحر شوعته معلت مزيد مسوات خمس عرق أقدمو نجير وي سلازي ساول نابز كل أبساز بصحة ساميل دونجيو مسوات خي عربكو نابوك انت غير خاص ألاتيك سعرني يومه سلازي أقدمك عوات من انتي مسوات غرب لن ساول جن أبقى من قستنبرك أبقى كهنات يبولون مسوات غرب إكزابير أي أزوزون أي نزس أجازها أي هابوني سلازي نازل بمزاي مستو عليو نكزابير زحقسو نكزابير زقبللو زابير زسمعو مسيلو اكزابير زي أزوزو مسواتي أغريبو أبزي ملكتو معارك عاد سلازي خايو زابير بأف ساميال غيرو مسمع كام مسواتي صد مبالدما كابس بحدا عاولي بلسي اتخزازلو زابير زقبرو كابزن توسي خاخات سعبين علوات صحاتيات تنقلنا خاهلخ مملخ تاوتن ترافي منيو نقال زابير سلازنا عاكايو نسو خا كيتنقس نعاقكاي كابز خمز مسألة أبهساك زابير يسورنا بدحري واب حديث كدان نريو مستزلنا قزي أبونجيل يوهانس معراف شومونتا وصر عسران كلتن آيهود نسو كريستوس إلو نزمسكره كابيت صلاتهم كسقو حقيقهم نبرمو اتهم ولدو نايهود سلاز فرحيهم ازي زبالوي نايتي مولو عدميو عين سور كوينو زتولده سدرابيت يوم مالت ودوم عين رخيبو عين بريهو كابزو ولدات حيز عور زنبره عين بريهو مسمسمو ودوم من كم زحويو بأيهود مستحاتتو زحويو عين فلتنينا نسو بسحيو نسو نعو حتاتويل نودنا زحويه كم قويتا إيسوس كريستوس يلوم كمسكرو زقبقهم قباء آيهود ملو عدميهم تحاوي سمو مقراب آيهود نودهم كحوي آي كعلن زرخبلو برختون آي نبرن كاون تتفليون زقودلهم ماي نبرن نعو قديفهم نتقويتا قويتوت اندس سعبوها كبرناي كبري نيري شعو معالتي زي تسأبيو أبقزهم كندزز أكل تأمرات تغير لهم جن ودنا زفوسه قويتا اسكريستوسي مبال تبعاتها يرهبون إذا كال ما أسرتي ويموت كيبز حمزي كونس كابتي ملس زي رخبلو كابتي ناي نوري أخيباتات كابت ناي رخصت أخيباتات نخيف اللي يخبل قبلو نتخبر نجار كي مسكرولو حليفهم بمتن تجبر لهم كا نإجزابير كبر زهابو سدرابيت تباهيلهم هاب تاريخ ساب حجي يذكر له بزحات يوم بزحات حاتيتهم بسيحهم أبو وانجيل يوحنس معرف شو عاد تقصر 10 سلستون بزحات ترديهم تأمرات سرح حمومات كحوي لمسامات كان موتان كتنسر يومو آمينمو قبكو عقن انتاي غيرو نايهود سلاز فرحي نايهود سلاز فرحو بزعبو اغهيدو زتزاربه يلبون قال እግዚአብሔር ካ አብ ቅድመ ሰባት ንዝእመነኒ ኣነኻ ኣብ ቅድመት ሰማያዊ ቦይከ እሞነ ኣብ ቅድመ ሰባት ንዝኻሓደኒ በአይን በቃለይን ንዝሓፈረግን ኣብ ቅድመ ሰማያዊ ቦይ ኣብ ቅድመ ግሩማን መላእኽቲ كحفر يلو تصحيفلو إذا أبس هذه بزح جزء أبناء قويتنا يسوع كريستوس أقلقلوت نريو أب وانجيل يوحنس معرف 10 تخلته وذي 4 كلتن كسب 4 سلستن مسناي زجنا بزحات كم كان انتبهوا أموني أبتزل على حلاف النرد النبريل جنا خيلو كابني أملاخ كبرس نايسب كبري أبريس أم سلزفتو أبيت صلوت نأنت خيسقوم بسر فريساويان أيجهدون
እንታይ ኣቀዲሞም ካብ ክብሪ እግዚኣብሔር ክብሪ ሰብ ኣቀዲሞም ስለዚ ንእግዚኣብሔር ካብ ቦታኡ ኣልዒሎም ንኻልእ ኣካላት ኣብ ቦታ እግዚኣብሔር ክፈርሕዎ ዘለዎም ክእዘዝዎ ዘለዎም ናይ ኣምላኽ ካብ ናይ ኣምላኽ ክብርስ ናይ ሰብ ክብሪ እዚ ጉዳይ እዚ ኣብ ዘበና ክደጋገም እቲ ሓቂ እኮ ንፈልጦ ኢና እቲ ሓቂ እኮ ይርዳእና እዩ ግን ሎሚ ግዜኡ ይኮነን ትሕኹናት ሕማቕ እቲ ግዜ ሕማቕ ስለ ዝኾነ ከምኡ ክትብል ፅቡቕ ኣይኮነን ከምኡ ክትገብር ፅቡቕ ኣይኮነን እዚ ውሳነ እዚ ክትውስን የብልካን ምክንያቱ እቲ ግዜ ሕማቕ ግዜ እዩ እቲ ግዜ ኣብ ረሃባ ክበፅሕ ኣለዎ ክርስትና ምስ ግዜን ምስ ኩነታትን ኣብ ዋጋ ዕዳጋ ዝኣቱ መሰረት ኣይኮነን ክርስትና ንክርስቶስ ምስዓብ ባዕሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክስዕበኒ ዝደሊ ነፍሱ ይቕበጽ ነቲ ስጋን ነፍስን ኣብ ገሃነም ክቐትል ዝኽእል ደኣ ፍርሕዎ እምበር ኢሉ ብመከራ ከይነማሳምስ ምእንቲ ክሳዕ ሞት እውን እንተኾነ ክስዕበኒ ዝደሊ ነፍሱ ይቕበጽ ኢሉ በዚ መሰረት እዚ ዝመፀ እዩ ኣብ ክርስትና ህይወት ኣብቲ ማዕበለትን ኣብቲ ሓርጎፅጎፅን ብፀጋ ኣምላኽ ክሰግር ዝኽእል እዩ ካልእ ንሰባት ምፍርሖም ኣብ ውድቀት ኣብ ዝበፅሑ እንሪኦ ሓደ እቲ ሊቀ ሃዋርያት ዝነበረ ቅዱስ ጴጥሮስ እዩ ቅዱሳን ኣቦታትና ከዓ ድኹማት ምዃንኩም ክትፈልጡ ውድቀት ሓያላት ዘክሩ ኣብ ውድቀትኩም ተስፋ ከይትቆርፁ ከዓ ትንሳኤ ሓጥኣን ብንስሓ ትንሳኤ ርስያን ብንስሓ ዘክሩ ድኹማት ምዃንኩም ክትፈልጡ ውድቀት ሓያላት ዘክሩ እዩ ኣብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 14 ቁፅሪ 68 ንሱ ግና እዚ ንስኺ እትብልዮ ዘለኺ ኣይፈልጦን ኣየስተውዕሎን ኢሉ ሓደ ካብ ገዛ ከዓ ናብ ዓንቀጽ ወፀ ደርሆ ከዓ ነቀወ እግዚአብሔር ዝተረና ናይ ደቃይቕ እየን ኩሎም ተኻሓዱኻ ኣነ ግን ምሳኻ ክመውት ኣነ ኣይክሕደካኒ ኣነ ይሃድምኒ እንዳበለ ይምካሕን ይጅሃርን ስለ ዝነበረ ትዝህርቲ ከዓ ኣብ ውድቀት ስለ ዘብፅሕ እዚ ዓብ ውድቀት ዝወዲቑ እዩ እዚ ጥራይ ኣይኮነን ድሕሪ እርገት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣገልግሎት ኣብ ዝጀመረሉ እውን ብኸምዚ ዕንቅፋት ከም ተዓንቀፈ ቃል እግዚአብሔር መስኪርልና ኣሎ ቃል እግዚአብሔር እወን ኣይኮነን ስለ ዝኾነ ክስቶ ዓቢ ሃዋርያ ስለ ዝኾነ ናቱ ጉድለት ምዝርዛር ግቡእ ኣይኮነን ክስቶ ዓቢ ጳጳስ ስለ ዝኾነ ክስቶ ዓቢ መምህር ስለ ዝኾነ ናቱ ገበን ከተቐምጦ ቃል እግዚአብሔር ከምኡ ኣይመሃረናኒ ኣብ ገላትያ ምዕራፍ 2:12 ገለ ሰባት ድማ ካብ ያዕቆብ ከይመፁ ምስ ኣሕዛብ ሓቢሩ ይበልዕ ነበረ ምስ መፁ ግና ንሰብ ግዝረት ስለ ዝፈርሐ ኣግለሰ ርእሱ እውን ፈለየ እዚ ብዛዕባ እቲ ዓቢ ሃዋርያ ብዛዕባ ቅዱስ ጴጥሮስ እዩ ኣብ ክንዚ ዝኣክል ዕዮ ተፀሚዱ እናሃለወ ሰብ ግዝረት ከይመፁ ከለዉ ምስቶም ኣሕዛብ ይበልዕን ይሰትን ከም ዘይነበረ ንዓይ እግዚአብሔር ንሓደ እኳ ርኹስ ከይብል እግዚአብሔር ነጊርኒ ኢሉ ብትብዓት ዝዛረብ ዝነበረ ሓደ መዓልቲ ግን ንሰብ ግዝረት ምስ ፈርሐ ክግበዝ ጀመረ በርናባስ እውን በቲ ግብዝንኦም ተለከመ ኣነ ከዓ ኣብ ከምዚ ምስ ረኣኽዎ ብትብዓት ገናሕኽዎ ንስኻ ኣይሁዳዊ ኮለኻ ብሕጊ ኣይሁድ ክትነብር ዘይከኣልካስ ከመይ ጌርካ ኢኻ ንኣሕዛብ ኣብ ሕጊ ኣይሁድ ክትነብሩ ትብሎም ኣለኻ ኢሉ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብዚ ምዕራፍ እዚ ኣነ ከዓ እዚ ምስ ረኣኹ ብትብዓት ተቃወምክዎ እቶም ህዝቢ ንሊቀ ካህናትን ፈሪሳውያንን ስለ ዝፈርሑ እናፈለጡ ከለዉ ኣብ መስቀል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ን300 ዓመት ዝኣክል ጓሓፍ ጉሒፎም እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ሰይጣን ኣብቲ ክቡር ነገር ሕሱር ጓሓፍ ክንጉሐፍ ዝደፋፋኣና ስለዚ ብሓፈሻ እቲ ንእግዚአብሔር ዘይምፍራሕ ንእግዚአብሔር ካብ ቦትኡ ምግላስ ከተልግሶ ኢልካ ብእምሮ ምፍታን ኣብ ቦታ እግዚአብሔር ቦታ ካልእ ኣካል ምቕማጥ ብዙሕ ሳዕብየን ኣለዎ ሳዕብየን ወይ ጉድኣት
مفراس تأزاز እግዚአብሔር አቦቱ ኦኽሪና ከም አብነን ሎሚግን ቃል እግዚአብሔር ካብ ዝብለና ንሰብ ምፍራህ ኣብ መፈንጠራ ይእቱ ብእግዚአብሔር ዝእመን ግና ኣብ ድሓን ይነብር ምሳሌ 29:25 ንሰብ ምፍራህ ኣብ መፈንጠራ ይእቱ መፈንጠራ ማለት ንህይወትካ ብስጋን ብነፍስን አፈንጢሩ ካብ ኩሉ ክብረ አምላኽ ፈልዩ ብስጋን ብነፍስን ብምድርን ብሰማይን ናብ ሓደጋ ዘእቱ ከቢድ አበሳ ማለት እዩ ንሰብ ምፍራህ ታራ ነገር ጌርና ክንሪኦ ንኽእል ኢና ሚዛንና ቃል እግዚአብሔር ስለ ዝኾነ ግን ፍርሃት አምላኽ ከም አርእስተ ሃጣውእ ኮይኑ እዩ ቃል እግዚአብሔር ተጻሒፍ ርእሰ ሃጣውእ ኮይኑ ንሰብ ዝፈርሕ ሰብ ዝኾነ ሓጢአት ክፍጽም ድሕር አይብልን ንሰብ ዝፈርሕ ሰብ ንጹህ ሰብ ቀተል ኢልካ ክቐትል ሓሱ ኢልካ ክሕሱ አምላኽካ ክሓድ ክትብሎ ክሕድ ንሰብ ዝፈርሕ ሰብ ኩሉ ገበን ክፍጽም ድሕር አይብልን ስለዚ ከዓ እዩ ኣብ ቃል እግዚአብሔር ፍርሃት አምላኽ ቅድሚ ኩሎም አርእስተ ሃጣውኣት ተመዝጊቡ ዘሎ እዩ ንኣብነት ኣብ ራእይ ዮሃንስ 21:8 እቶም ፈራሃትን ዘይኣምኑን ፍንፉናትን ቀተልቲ ነፍስን ኣመናዝርን ጠንቆልትን መምለኽቲ ጣዖትን ብዘለዎ ሓሰውትን ገና ግዲኦም ኣብቲ ብሓውን ዲንን ዝነድድ ቀላይ ሓዊ እዩ እዚ ከዓ እቲ ቀላይ እቲ ካልኣይ ሞት እዩ በለኒ መልኣኽ ኣምላኽ ክብሎ ከሎ ኖ ንሕና ኮ ተሓቢእና ንኣምላኽ ነምልኽ ኣለና ንሕና ኮ ንዓቶም ስለ ዝፈራህና ኢና እምበር ብልብና ኮ ነቲ ሓቂ ንፈልጦ ኢና ብልብና ኮ ንኣምላኽ ነመስግኖ ኢና ግን ሎሚ ዓዊልካ ኣብ ቤተ ክርስቲያን ወፂኻ ከምኡ ክትብል ኣይከኣልን እዩ ሎሚ ሕማቕ እዋን እዩ ብኸምዚ ጥበራ ነቲ ቃል እግዚአብሔር ጎሲኻ ናይ ምኻድ ባህሪ ዝሰፈነሉን ከም ቅቡል ኮይኑ ከም ለባም ከም እንተዳ ጌርካ ተሓቢእኻ ከም ለባም ከም ክኢላ ዝቁፀረሉ እዋን ኢና ዘለና እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ስለዚ ቃል እግዚአብሔር ግና ፈራሓትን ኢሉ ልዕሊ ኩሎም ኣበሳታት ብኡ ጀሚሩሎ እዩ እቶም ፈራሓትን ዘይኣምኑን ፍንፉናትን ቀተልቲ ነፍስን ኣመናዝርን ጠንቆልትን መምለኽቲ ጣዖትን ብዘለዉ ሓሰውትን ግና ገዲኦም ኣብቲ ብሓውን ዲንን ዝነድድ ቀላዩ እዚ ከዓ እቲ ካልኣይ ሞት ይበለኒ ስለዚ ክርስቲያን ወይ ክርስትና ኣብዚ መሬት ብዝነብሮ ናብራ ኣብ ሰማያዊ ንዘለዓለም ንምንባር ዝንበር ናብራ ስለ ዝኾነ እንታይ እዩ ክንገብር ዘለና እንድሕር ንሰብ ምፍራህ ክንዲዚ ሰዓብየን ክንዲዚ ሓደጋታት ኣለዎ ንሰብ ከይንፈርሕ እንታይ ክንገብር ዘለና ኣብ ቃል እግዚአብሔር ኣብ ምሳሌ 23:23 ንሓቂ ዓድጋ እሞ ኣይትሽጣ ንጥበብን ተግሳፅን ኣእምሮ ከዓ ኢሉ ንሓቅን ንጥበብን ንተግሳፅን ንኣእምሮን ዓድገን እሞ ኣይትሽጠን እዩ ሓቂ ክንፈልጦ ነቲ ዝፈለጥናዮ ሓቂ ከዓ ብዝኾነ ይኹን ምክንያት እዩ ብዝኾነ ይኹን ምክንያት ንሓቂ ኣብ ዋጋ ዕዳጋ ንጥበብ ኣብ ዋጋ ዕዳጋ ንጥበብን ንሓቅን ኣብ ዋጋ ዕዳጋ ዘእቱ ሕሊና ኣብ ዝመፀና ከዓ ንሕሊና ብምስትውዓል በእምሮ ክንግስፆ ምክንያቱ ንጥበብን ንተግሳፅን ንእምሮን ከዓ ኣይትሽጠን ኢሉ ዓድገን እሞ ኣይትሽጠን እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ስለዚ ኣብ ቃል እግዚአብሔር ብዙሕ ዝተጓዓዙ ብዙሕ ዝሰጎሙ ብገለ ነገር ንትብዓቶም ዝፈታተን ነቲ ኣብ ውሽጦም ዘሎ ትብዓት መንዚዑ ፍርሓት ሰብ ዘእቱ ኩነታት ኣብ ዘጋጥሞም ግዜ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከም ዝናበለ ሽዑ ንዖም ሕጂ እውን ንዓና ይምዕደና ኣሎ እዩ ኣብ ዕብራውያን ምዕራፍ 10:34-35 ነቲ ብዙሕ ዓስቢ ዘለዎ ትብዓትኩም ኣይትደርብይዎ እዩ እዚ መጠንቀቕታ ዝህቦም ዘሎ ኣብ ቅድሚኡ ዘሎ ጥቕሲ 34 ዝሓይሽን ዝነብርን ገንዘብ ኣብ ሰማይ ከም ዘለኩም ፈሊጥኩም ምስቶም እሱራት እንተኾነ መከራ ፀገብኩም ምግባት ገንዘብኩም ድማ እንተኾነ ብሓጎስ ተዓገዝኩም
نزو كله حليفهم نتبعتهم زمنزع كونتات أنس ألاليون كم زلو يرأيو سلز نبرة هواري قدس باولس إذا كله بمقباركم سناي نقريل تاناي مود أتحبلهم زدليقن نتبزح عسب زلوة تبعاتكم أي تدربيوه بزح عسب زلوة تبعاتكم كي تدربيوه تتنكوين سلازخا قدس بيت كريستيان بسماء يحلو لبكموي لبخم اب سماء يقبرو نابل علي نابت يسوس كريستوس ابيمان املاح زلوه امتوي اب كبابينا نزلو خنتات اب قدمينا نزلو مسناخلات بدحرينا بقننا نزخبنا فلاساتات ديابلوس زيكونس نابتي اب زفان تقميتو زلو النات امتنا كم هواري قدس باولوس بتنسو زهبني حايلي بتنسو زهبني صقا نخلو كخلق نخلو كسغري إلنا فرحات سبكونا ناي كله خال افتراتات فرحات قبل بنا اوصينا بتبعات كنبر ابزخونه يكون كونتات بتبعات كنبر بتبعات كنبر زي حجزنا خا اب ابراويان معرف 10 توكلته كاب حدا حساب 4 ترينايو نخلو تزطبقنان زلغبنان حاتيات نرحقي مجمريات قند عنقفات حاتيات سلازخونه حاتيات نرحق بت اب قدمينا تحنصي صلنا زلو مقدادمي مغدخا بتعغستي نوبيي سلاس اب قدمي زلو حغوسيلو ام مسقل مومات تعغوسه جمارن دمدامن امنتنا ناب بيتا اس كريستوس نطمتي نئنت خيت دخمون نئنت خيت ودكن كا نتي كاب حتان اب غزارسو كندز مصرار زتعغسه غويتا ذكروي سلازا امنفساو وق بزعبا امنت جنا كساب مفساس دماي بصحخو منيلو تخغبرو زلو سلازي بفلاي قصر سلسته مئنت دخيت دخمون كيتحللون نتا اب غزارسو كاب حتان كندز مصرار زتعغسه ذكروي كويتا اس كريستوس فطراتو اب قدمي مسيوم اب غصو طف كبللو خلو كنفصم املاح كنفصم سب كال كله كنسو نزي بحاغوس تقبلو ابقال እግዚአብሔር ቆም ይዝብልና ስለተ اب قدمي زل حاغوس ይሉ نخلو حفرتن صرفن تقبلو ወይ ስለዚህ نزي اكو خنصور زين خيل بعل كستو خاي حاميني بعل كستو خاب علالوم كيفليني بعل كستو ازدا خمزندي خيبلوني بمولو ازي كل حسابات زي نእግዚአብሔር ካብቱ አልዒልካ አሊኻ ካልኦት አካላት ካልኦት ሰባት አቦታ እግዚአብሔር መቅማት ማለት ስለዚህ ከምትቃል እግዚአብሔር ተጻሒፉ ዘሎ እግዚአብሔር እንታይ በለ እግዚአብሔር ከ እንታይ ተዛረበ በሉ نمهار زلنا نكاتاتل زلنا نتحقي كنفلطو ايو نتحقي كنفلطو ولدناون كندز زاكل صحفتن كندز زاكل غباين كندز زاكل نايقال እግዚአብሔር عدل ابزي نبرلو غزي نتقال እግዚአብሔር ግን ነብሩ ወኔሮም እትሽዑ ዘቀመጥዎ ቀዋሚ ጥንታዊ ናይ ትግርኛ ምሳሌታት ነዚ ዝምህረና ምክንያቱ ወለደና حق ግበር አመገድ ባቡር ደቅሲ እዚ ካብቲ ጥንታዊ ምሳሌ ትግርኛ እዩ ካብ حديد ባቡር ካብ ባቡር ዝኸፍዕ ሓደጋ የለን እዩ ኩላህና ከም እንፈልጦ ባቡር ከም ናይ ማኪና ኣብ ዝኾነ ቦታ ኣብ ዝኾነ ግዜ ፍሬኖ ሒዝካ ጠጠው ተብሎ መሳሪሒ ኣይኮነን ስለዚህ ካዩ ኣብ ተሓዲድ ናይ ባቡር ክትመጽእ ኮላ ሰብ ይኹን እንስሳ ኣብ ከባቢኡ ከይህሉ ምእንቲ ነዊሕ ርሕቀት ኮለዋ ብዙሕ ድምፂ እንዳድመፀ ዝመጽእ ማለት ይኹን እምበር ክሳብ ክንዱ ሓደጋ እኳ እንተሃለዎ ብባቡር ከይትጭፍለቕ ኢልካ ካብ ሓቂ ትወፅእ ካብ ሓቂ ትርሕቕ ካብ ጎይታ ትፍለ ካብ ህይወት ትፍለ እንታይ ምግባር ሓይሽ ምእንቲ ጎይታ ክትብል ብባቡር ክትጭፍለቕ ይሓይሽ ካብዚ ከም ዝሰውረና
أزي مسقال إجزابير يسامى معي مسقال إجزابير يسامى معي ننابرا خلصتنا بقال إجزابير الناس سما معنا كنورو إنها أتسويعنا بزحات جن نتزدلي ونجر نمقبار بقال إجزابير كسني ويدلي نحسابنا إنا مسقال إجزابير نسما معمبر نقال إجزابير نحسابنا مسامعي مدقفي كوننا أين مسونينا ببينهم يوم ناي سماني مدرن في اللي يزلو نزا حسب كايو حساب بقال إجزابير كتسنيو مفتانن نحسابكا نتبل أبلبناز مزا حساب مسقال إجزابير كنوها هدو مفتانن ببينهم يوم نابنت إزخاب إجزابير ندزخون سنبت هاي مسعرن نيرو سنبت كاب السعر ناي إجزابير هايكونن أبز مدمدم تاز بسيهم سلازي نحسابنا نتندليو نجر بقال إجزابير كنسنيون دحرفتنا ناب عبي طفقاتي خبصحنا انتاي دا نحسابنا بمسقال إجزابير كنسامامعو نتز دحسبنا حساب مسقال إجزابير كم زخيت تخكلكم ومخانو حاسبنا كنبرو يقال إجزابير زمهرنان زمعدنان سلازي يوم كا ولدنا حق جبر أما قد بابور دكس كما يليزي مسقال إجزابير السامع إذ كان تسحاتتك إذ كغرزة كاب كلت إذ هاليكا ناب سيول تدربه حدا يقراز كونكا أبزل عالم هيوت مئتاو حشكا كاب كلت أجر هاليكا أجر خان دحرنا أبساك زافير زي كبرلو زافير زي ملخلو بوتا ناب عقرقرن ناب شاران ناب زموتن ناب سركن اندحر يخيدالي قرصو مالت عقدتو كلكلويل مقراز مالت بزح ترقم اللو أبوتاتنا بزح ترقم هيبو مالو يلو اتترقامي أسرو متلل ينتا أبونا مجا مستر مبرهات ملا مبا بتجئزن بتجرينيان ترجمة مسألة زلوا انتهي مالتي مقراص إجري عينها تسحتك كان تخينون عينها خاب كبر إجزابير كبر سجا خبر عالم تتمت تخينا عينها خاب قدسنا نابر خسات تتمت تخينو عينها خاب سماوي مدراوز تتمت تخينو نعينها ونقط ويدكا دربي سلازي خايم بزي مسارة مقبارين ولدنا حقي قبر أما قد بابور دكسي أما كابي مسيد علومي حقا نفلطينا اتقنعو كون نفلطينا تستقم كون نفلطينا جن حما قزي ايلومي كوم خقبراي كاليلنا مسمس نهبالو إذا حساب زي دا خابي مس إذا حساب زي نا إجزابير ايكونن مسقال إجزابير كاز سامع ايكونن نعنا خاز تقمنا ايكونن ولدنا بزعبا زخبلو خلو حقي لو حقي برئسا انت قبركايا بأقرا توزئ تاي مالتيو حقي ايت موتني مال كلهم هيوتاويان سب رئسون تدا كل فطر رؤسون تدا تقبيرو رؤسون تدا تقريزو هيوت كهلو اي كالنيل حق جن ولا تم حق قبرو زدليو رئيسا قريزنا كبيرنا يا إنان تبالو حقي لهم ولدنا برئسان تقبركايا بإقرا توزي مخنياتو قال إجزابير تايلو نحق عدقامو أي تشيطني حق أي شيطني حقي أي شيطني سلازغا قويتانان مدحانين كريسوس أنا مقدي حقا هيوتن إيه بزي باي حدا قوانا بوبو تبسح يلا أبو انجيل يوحنس معرف 14 قصر شدشة أنا مقدن حقا إجزابير بأفت تبابنيا سلومن غيرو نحقي عدقامو أي تشيطاي سلازي نويح توقعيزكا معنقاف نويح توقعيزكا مدكام نويح توقعيزكا أبزيد أبزيد الخايو كي بسعها متراف سلازلو نتوم بزحز التوقعزو بزحز التوقعزو ني تبعاتهم جن أب حدا غاز أنتو قداي رئيس لازنبرة كتنقوم شعون عاتهم حجنا أنا نتبزح عسب زلوا تبعاتكم
ኣይትደርብ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ኣብቲ ዝኾነ ኩነታት ክርስቲያን ንሰማይ እናጠመተ እምበር ንየማን ፀጋም ኩነታት ከምዚ ስለ ዝተቀየረ ኩነታት ከምዚ ስለ ዝኾነ ትማሊ ዝነበረ ኣንፈት ናብዚ ስለ ዝተቀየረ እዚ ኩሉ ምስ ክርስትና ህይወት ኣይከይድን እዩ ኣብ ማዕበል ኣብ ማእኸል ህበቡላ ኣብ ማእኸል ኣናብስቲ ኣብ ማእኸል ነበልባል ሓዊ ክርስትና ንሰማይ እናጠመትካ ሓቂ እናመስከርካ ኣብ ሓቂ እናነበርካ ንኩሉ ነቲ ካብ ሓቂ ዘይኮነ ብጸሎትን ብቃል እግዚአብሔር እናገናሕኻ ዝንበር ናብራ እዩ ስለዚ ከዓ ወለደና ሓቂ ግበር ኣብ መገዲ ባቡር ደቅስ እዩ ስለዚ ህዝቢ እግዚአብሔር ኣብዚ ሰዓት እዚ ንነፍስና ኣብ ሓቂ ኣለኹ ዶ ፍርሓት እግዚአብሔር ዲ ውሽጠይ ዘሎ ፍርሓት ሰብ ክብሪ እግዚአብሔር ዲ ውሽጠይ ዘሎ ክብሪ ሰባት ኣምላኽ ኣብ ዘለዎ ናይ ሓቂ ጉባኤ ናይ ሓቂ ኣምልኾ ዲ ክሳተፍ ዝደሊ ዋላ ሰባት ኣብ ዝረኣይሉ ረብሓ ስጋ ኣብ ዘለዎ ኣነነት ኣብ ዘለዎ ሻርነት ኣብ ዘለዎ ክንድዚ ዝኣክል ተኣምራት ተገይርሎም ነቶም ወለድቲ ዓይነ ስውር ኣብ ወንጌል ዮሃንስ ኣቀዲምና ዝረኣናዮ ምዕራፍ 9 ወለዶም ሓዊሎም ክንሶም ወድና ዘሕወየ ኢየሱስ ክርስቶስ ኢሎም ብትብዓት እንተመስከሩ እንታይ ምጎደሎም ሎሚ ትመልእኽቲ ግን ንዓቶም ኣይኮነ ሎሚ ንዓና እዩ ሎሚ ወድና ዘሕወየ ጾርና ዝፀረ ኢየሱስ ክርስቶስ እዩ እቲ ሓቂ እዚ ሓቂ ኣይኮነን ኢልና ዓዊልና ክንዛረብ ዓዊልና ክንምስክር ስለ ሓቂ ክንነብር ስለ ሓቂ ክንነብር እሞ ኣብ ምድሪ ቅዱስ ታሪኽ ብሩኽ ታሪኽ ናይ ሓቂ ታሪኽ ገዲፍና ኣብቲ ዝመፅእ ከዓ ወረስቲ ዘላለማዊ ህይወት ክንከውን ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ጽኒልኩም ስለ ሰማዕኹምኒ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኹም ብፍላት ኮነ ብድፍረት ብዘይ ፍላት ኮነ ብስሕተት ክብሎ ዝግባኣኒ ብዘይ ምባለይ ክብሎ ዘይግባኣኒ እንተይለ ኣሪንኩም ክትሰምዑለይ ኣሪንኩም ከተንብቡለይ ብትሕትና እውከስ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ብሩኽ መዓልቲ ይግበረልና